بديركب أمان أكحكا وأبايكا يتصنو عزيمة وادك هلا أقحما حياة انت عزيمة حياة انت عوديك هتقب كما نواي كارف يودي شباي وطباي بطيك من دالي شعنت 1988 ኣብ ታሪኽ ብረታዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ፍሉይ ቦታ እዩ ዘለዋ ኣብ ቀዳማይ ረብዒ ክፋል ናይቲ ዓመት ኣብ ሰውራ ኤርትራ ጥራይ ዘይኮነ ኣብ ዝኾነ ሰውራዊ ምንቅስቓስ ዓለምና መዘና ዘይብሉ ዓወት እዩ ተመዝጊቦም ዓወት ምድምሳስ ናደው እዝ እቲ ዓወት እቲ ብዘይካ ምስ ሓደ ኣህጉራዊ ሰውራዊ ዓወት ንሱ ኸኣ ብ1954 ኣብ ዴምቤንፉ ብቪየትናማውያን ኣብ ልዕሊ መግዛእታዊ ሰራዊት ፈረንሳ ዘጋጠመ ውግእ ምስ ዝኾነ ካልእ ክነጻጸር ኣይተኻለን وقف عبتك أب تاريخ بريطانيا قالسنا بمنصروين أبزخون الصوراوي قالسنا عالم مزنا يقولون حنت مزنا ديم بيم في عملتي كمر استوين نزخ نزي ديم بيم فوز بالقال ويدما ننادومس ديم بيم فوز ما سسلو سبكا أب أوانو عين مسكر زنبر سب أفشان جاءت من سمانين شو مونتن إنجليزاونا تاريخ تمرمار تاريخ أفريقيا بازيل ديفيد سني السب زخاء نبوزحات صوراتات لأفريقيا بعين زرعي سبي بعين زرع سبي زعبوا بزح الصحافة السبي ننادوز ودادر ننادوز مسل وتادر في الصاميقنا بأفريقيا أيقات أمون مالتي. And so I have been able to hear a good deal about that and to witness, if at a distance, some of the great achievements, great military achievements which you have scored here in Eritrea in the last 3 or 4 days. And I have seen in use or in position heavy artillery which you've taken from the enemy, tanks in plenty, now you'll have, I'm sure, plenty more, which you've taken from the enemy. And this is a level which no other liberation once in movement in this part of the world, in the Western Hemisphere, let alone Africa, has ever been able to achieve. Nothing like that has existed in any part of Latin America, and nothing like it until now has existed in Africa. So I have no doubt at all that you will triumph in this struggle, and I hope that this triumph can come soon so that the sufferings may be shortened. ምድምሳስ ናዶ እዝ ኣብ ዓለምና ብዝተራእዩ ሰውራዊ ምንቅስቓስ ዝበለጸ ሰውራዊ ዓወት ተባሂሉ እንተተገሊጹ ኣብ ውሽጢ እቲ ዕዉት መጥቃዕቲ ዝተፈጸመ ስርሒት ዓድ ሽሩም ድማ ዝበለጸ ናይቲ ዝበለጸ ስርሒት ኢልካ ምግላጹ ምግናን ኣይመስልን ናዶ እዝ ተደምሰሰሉ ብግንባር ናቕፋን ኣፍ ዓበትን ዝፍለጥ ቦታ ናይ ክልቲኡ ወገን ማለት ናይ ህዝባዊ ግንባርን ናይ ጸላእን ሰራዊት ዓስኪሩሉ ዝነበረ ካብ ጎላጉል ፈልከት ክሳብ ጫፍ ወራ ዝርጋሕ ሰፊሕ ከባቢ እዩ ናዶ ዝተቀብረላ ዓባይ ሕሉም ኣብ ዝባን ሰፊሕ እዳሃይካ ሰላሊዐ ዓወት ልማታ سلالعة ورخص وباخرعه بعجبه تي جغرافياو زرقحه ازي قفيحيو بفلاي كأكم بتي ناشعو 165 كيلومتر نقولني
9 كيلومتر كا عمقو زنبورو جنباري أبتوان متقعت مالتي أبوان متقعت مدمساسنا ينادوز ስለዚህ እቲ ግንባር ከም አገዳስነቱ ከአንተ አይን ህዝባው ግንባር ናይ ሞትን ህየትኒ ብትሐዝና ይናቅፋ ማለቲ ንደርጉን ኮሚ ኣብዚ ንቐጻልነት ሰውራ ኤርትራ ይኹን ንሰራዊት ጸላኢ ስትራቴጂያዊ ግንባር ዝነበረ ሓይሊ ብኽልቲኡ ወገን ኣብ 9 ዓመት ዝተደላደለ ኣዝዩ ሓያል እዩ እዚ ግንባር ናቅፋ ዝበሃል ኣብ የካቲት 1979 እቲ ዳርጋ ኣፈናዊ መልክዑ ሒዙ ማርያምን ቀጻሊ ካብኡ ይቀጽሉ ነዚ ናይ በዓል ሕዳይ ናይ በዓል ሓሬና ከም ኢሉ ንወገናሮ ተኸዝግምገም ድፋዕ ናይ ናቅፋ ተመስሪት ማለት እዩ ድሕሪ ሰላሕታ ወራር ኣብዚ ግንባራት እዚ ማለት እዚ ምስ ሓልሓል ተኣሳሲር ማለት ሰላሕታ ወራር ንምብራቅ ካነት ንዓገዝ ዝወረደ ከምኡ ኢሉ ነይሩ እዚ ግንባር እዚ ግንባር ናቅፋ ብህዋ ማለት በአየር ክሳብ 120 ኪሎ ሜትር ንውሓት ዘለዎ ናይ መወዳእታ ግንባር ታኒጽ ማለት እዩ ናደው ድሕሪ ስትራቴጂያዊ ምዝላቅ ምስተገብረ ህዝባዊ ግንባር ኣብ ናቅፋ ምስ ዓረደ ካብ ራብዓይ ወራር ሓሙሻይ ወራር ድሕሪ ዝቀጸለ ኩናትን ኣብ ናቅፋ ህዝባዊ ግንባር ዓሪዱ ኣብ ናቅፋ ኮይኑ ኸ ኣፍሽልዎ ማለት እዩ ናደው ከም እዚ ከም ግንባር ዝምስረት ዘሎ ግን ናደው ድሕሪ ኣብ እዋን ሻድሻይ ወራር ማለት እዩ ኣብ እዋን ሻድሻይ ወራር ንምንታይ ደርግ መስሪትዎ ሻድሻይ ወራር ገጅፍ ዕላማ ንምጥፋእ ናይ ህዝባዊ ግንባር ስለዝነበረ ደርግ ካብቲ ሽዑ ዝገበረ ኣዝዩ ፍሉይ ምድላዋት ሓደታይ ነቲ ቅድሚኡ ብግብሪ ሃይል ዝበሃል ኣቃውማ ዝነበረ ናይ ሰራዊቱ ናብ እዝታት ይቀይርዎ ኣብ 1982 ምድላው ናይ ሻድሻይ ወራር ሕጂ ናደው ወቃው መንጥር እዚኦም ዝኣምሰሉ ዓበይቲ እዝታት ተመስሪቶም እዮም ማለት እዩ ካብዚኣቶም እዚ ሕጂ ዛዕባና ዘሎ ናደው ከዓ ኣብ ግንባር ናቅፋ ዝዓረገ غزاد عد شروم نادوا استقبر الله عباي حلو عبد زبان سبيع عدا هيك السلالعة عبد المدى مذكر يا غزاد عد شروم نادوا استقبر الله እቲ ኮሎኔል መንግስቱ ኃይለ ማርያም ናደው እዝ ዝበሎ ግንባር ኣብ ዋን ሻድሻይ ወራር ዝያዳ ዝተጠናኸረ ሰለስተ ኣጋር ክፍለ ሰራዊት እቲ ዝበለጸ ናይ ሰራዊት ኢትዮጵያ መካናይዝድ ብርጌድ 10 ተደረብቲ ናይ ከቢድ ብረት ቦጦሎኒታት ነይሮሞም እዚ ኣስታት 20 ወተሃደራት ዝሓቁፍ ዝነበረ እዚ ካብ ናይ ዝኾነ ንጽል ግንባር ዝበዝሐን ዝበለጸን ኣጽዋር ነይሮም ማለት ልዕሊ 50 ታንክታትን ድሩዓት መካይንን ልዕሊ 60 ወንጨፍቲ ሮኬታት BM21 ከበድቲ መዳፍዕ ናይ 130 ሚሜ ናይ 122 ሚሜ ከምኡን ኣስታት 30 ከበድቲ ረሻሻት ዝዓጠቀ ነይሮም ከም ግንባር ከዓ ኣብ ንጽል ግንባር ካብ ዝነበሩ ኣሃዱታት መግዛእት ሰራዊት ኢትዮጵያ ዝሓየለን ዝዓበየን ነይሩ ነዚ ግንባር እዚ ከተፍርስ ኮለኻ ነዚ ኣሃዱ እዚ ኣቃሊልካ ድተኻየደ መጥቃዕቲ ይኮነን ከም ሓያል ተመክሮ ደሎም ኣሃዱታት ወሲድካ ከመይ ጌርካ ነዚ ኣሃዱታት እዚ ኣብ ሓፂር ግዜ ክድምስሶ ትኽእል ናይ መበላሓትን ናይ መምሃዘን ሕቶይ እምበር ኣቃሊልካ ዝረአ ኣሃዱታት ኣይነበረን ውሕድ ተመክሮ ኣይነበረን ማዕሬና ኣብቲ ግንባራት ዝተዋግአን ዝተሞከረን እዩ ዋላ ሰራርሓ ድፋዕ መጀመርያ ዝነበሮ ሰራዊት ናይ ደርግን ዳሓር ድፋዓትና እንዳረኣየ ዘምፅኦ ምዕባለ ናይ ሰራርሓ ድፋዓት ቀሊል ኣይነበረን ነዚ ስርዓት ደርግ ብግብር ሃይል ወይ ሃይል ዕማማት ዝጽውዖ ዝነበረ ብ1982 ግን ከም እዚ ወይ ኮማንድ ዝቆሞ ሰራዊት ንምምሳስ ህዝባዊ ግንባር ን10 ዓመታት መመላእታ ምስቲ ኣብ ግንባር ናቅፋ ናፍዓበትን ዓሪዱ ዝነበረ ሰራዊት ጸላኢ ተረባሪቡ ኣዳኺሞ እዩ ምድምሳስ ናይ ናደው እዝዊን ውጽኢት ናይ ዝሓለፈ 10 ዓመት ምርብራብ እምበር ውጽኢት ናይ ትሽዑ ዝተኻየደ ወታደራዊ ስርሒት ጥራይ ኣይኮነን ደርግ ኣብ ተዝሓለፈ 10 ዓመት ዝገበሮም 8 ወራራት ንናቅፋ ዘይተንከፈ ወራር የለን ኣብዞም ወራራት እዚኣቶም ከዓ ደርግ ሓይሉ ተዳኺሙ ህዝባዊ ግንባር በንጻሩ እንዳሓየለ መጺ ስልቲ ኩናት መሊኹ ኣጽዋራት ወኒኑ ዓቕሙ ሰቡ ደሊቡ
ብድሕሪ ደቂቕ ስልያዊ መጽናዕትን ምድላውን ድማ ህዝባዊ ግንባር ሰራዊት ጸላኢ ንምድኻም ጥራይ ዘይኮነ ሙሉእ ብሙሉእ ደምሲስካ ኣጽዋሩ ንምምንዛዕ ዝዓለመ መጥቃዕቲ ክካየድ ወሲኑ ከም ናይ ውግእ ስልቲ ግን ኣብ ሰለስተ መድረኽ ተኸፊሉ ተቀዳማይ ነዚ ቀዳማይ ድፍዓት መፍራስ እዩ እቲ ኻልኣይ ኣፍዓበት ምብጻሕ ሳልሳይ ከዓ እቲ ሙሉእ ብሙሉእ ነቲ ሰራዊት ከም ደይ ወጽእ 52 ኣብ ዳሕርያ ክንርኤና በዚ ናይ መስሓሊት ክትዓጹ ኣትያ ስለ ዝነበረት ወይ ተመዲባ ስለ ዝነበረት ንሳ ስለ ተዓጽዎ እቲ ብግንባር ድመጸ ናብዚ ነፍዓበት ምሳቶ እዚኣ ኸ ምውጻእ ትከለያ በዚ ኮይና ህጭፍለቃ ሙሉእ ብሙሉእ እቲ ግንባር ከምዚ ድምሰስ ከምዚ ተወጢን ማለት እቲ መጥቃዕቲ ሃንደበታውን ብዘየላቡ መንገድን ክካየድ ስለ ዝነበሮ ተጋደልቲ ህዝባዊ ግንባር ጉያ ዝተሓወሶ ናይ 10 ኪሎሜትራት ጉዕዞ ከምኡውን ጥሜት ጽምእን ድኻምን ክጻውሩን ኬስ ተንፈሱ ኣብ ልዕሊ ጸላኢት ተኽሲ ክኸፍቱን ነይርዎም ነቲ ኩናት ከመይ ነይሩ ለት እንክፍ ከብሎ እንዳ 85 በዚ ግንባር እዚ ነዚ ናይ 14 ክፍለ ጦር ንምድምሳስ ተሰሊፋ ማለት እዩ እንዳ 61 ነዚ ኣብ ሓርጠጠት ዝነበረ ነዚ ክድምስስ ገለ በዚ ብድሕሪ መስመር መጻብ ዝውን ዓቕሚ ነይርዋ ናይ ፍዓበት እንዳ 16 ኻኒ ነዚ ናይ ከባቢ ሓሬና ቀብሪ ጻዕዳ እዚ ናይ ሩባ ምዖ ናይ ሩባ በገስ ነዚ ኩሉ ደምሲሳ ናብዚ ንሓዳይ ገጻ ክትኣቱ እንዳ 70 እዚ ወሰን ዝዮም ነይሮም ነዚ ዝነበረ ናይ በዓል ሸከና ንኽስቶ ዘገምግም ንሃበሮ ናይ ከባቢ ሽገ ንኩሉ ናይዚ ሩባ ገብገብ ደምሲሳ ኻኒ ንሳ ከምዚ ኢላ ነፍዓበት ገጻ ክትቅጽል ከምዚ ነይሩት ናህና ሰላልፋ ማለት እዩ እቲ ሓሙስ 17 መጋቢት ሰዓት 5 ወጋሕታ ዝጀመረ መጥቃዕቲ ምድምሳስና ደው እዝ ብዘደንቕ ፍጥነት ክሰላሰል ድሕሪ ምድፋዱ ጅግና ተጋዳላይ ብኣየርን ብመሬትን ዘጋጠሞ ብድሆ በዲሁ ቀዳማይ መድረኽ ውጥን ምድምሳስና ደው እዝ ኣውሑ ኩሉ ኣሃድታት በብ ዘለዎ ቀዳማይ መዓልቲ ዕለት 17 ነቲ ቀንዲ ድፋዕ ናይ ጸላይ ኣፍሪሱ እንዳ 70 ብታሕቲ ክወርዱ ኺሎም ኣብ ዙርባ ገብገብ ወሪዶም እንዳ 16 ንሕዳይ እንዳ 61 እንደገና ንሰሙን ናብዚ ናይ ሓርጠጠ ናብዚ ጥቃ ንኽኩብ ተገምጊሞም እዚ እንዳ 85 ካኒ ኣብዚ ከቢድ መረብረባ ካይዱ ዓርቢ 18 መጋቢት 1988 ካልኣይ መዓልቲ ስርዒት ምድምሳስና ደው እዝ ምዃኑ እዩ ብምብራቃዊ ሸነኽ ወገን ምዕጥር ዝነበረ መበል 14 ክፍለ ጦር ኣብ ዝነበሩ ይሃሊቑ እቲ ካብ ጎላጉልን ማእከል ግንባርን ዝተጸርገ እቲ ስርዓት ደርግ ዝምክሓሉ ዝነበረ ብዘርኣይ ደረስ ዝፍለጥ ሜካናይዝድ ብርጌድ 29 ዝርከቦ ሰራዊት ጸላእ ድማ ኣብ ከባቢ ኩብኩብ ክእከብ ስለ ዝተገደደ ኣብኡ ኮይኑ ክከለኸል ይፈቲኑ እንተኾነ ክምክት ኣይከኣለን እቲ ብጅግና ህዝባዊ ሰራዊትና ዝካየድ ዝነበረ መጥቃዕቲ ድማ ንሰራዊት ጸላኢ እናኸብከብካ ናብ ከባቢ ዓድሽሩም ከም ዝእከብ ዝገብር እዩ ነይሩ ምስክር ያ ኽሳድ ዓድሽሩም ናደው ዝተቐብረላ ዓባይ ሕሉም ኣብቲ ዝባን ሰሚዕ ዕዳኻይካ ሰላሊዐ
عود المكة عبد زبا سبيع داي كسلالعة عود المكة عبد زبا سبيع داي كسلالعة عود المكة نعد شرون كم حنتي ترى في الصامي تراي كترأي بالله مخنيات انت إلى نبذلنا نادو ساميتن 65 كيلومتر تزرجحن يرينا نبذلنا إذا أميتن 65 كيلومتر تزرجحن برأي ناب حدث أبيب بوتا تخوب كي بزمت زلة وما خاوشت 4 شمانتن ساعات سلذي كميل إنا كله بحدا ستمت بحدا سمور أكايدا خيس لذي نبرت ودب تخص كيسور نبرة بحال سلذي حقوزو إذا كل زخاء نتي سلاقي ني سراويت إثيوبيا ناب حدا أزيد أبيب بوتا أمسيوه إذا أميتن 65 كيلومتر تزرجح نبرة سلاقي أبس أبيب بوتا خمت سخول الحجي وصيت ويدما حيلي نايت زبلنا نايت بهلي نايت حساب نايت خبرتات ناي كل وصيتي مالتي بستزرجو حفاح زيبل بمدبي مزي دات عطفه حجة عاد شرون كل ملك الناس هندبت بقات أمستفترة في الصامي يكونن وصيتني حساب وصيت نايتي تكباري مالتي نابنا عاد شرون كل متس عند حرقينا بحري نايت بوتا خمي كم زرانايو كاب حداي إذا متسيخا خمنا غفا إذا ترجع بعد شرم جركا فعبت تمسكا كاب نارو متسيكا مزا جركا زربا أمشوا مزا جركا خوب تحوس إذا نفعبت تمسكا بزوين ربنا يمعلو بز متسيخاوين كم ذيلكا أبزيات التحويسكا أبزيات التحويسكا كم الكان أبزيات هتمتس كلايتي إذا عاد الله ذات ترجع أنا مفكر قليل بزا جركا نبزار وزهراتاتو بزا جركا خستا نبزي أفعبت تاتو مالتي حجي صلاقي كابزي جنبارزي اندحر دمسيس كايو بزيكا ازي 14 كفلطورن ازي 19 ميكانايزد كفلطورن يوم نابزي بزي غولاغول زي بيلم بمبراق نفعبت كاتو عدل دلو منبر انتخيلم مالت كفوتن زخول منبر كالي كل زاهدتات ازي ولا زي نايندا بزي وغندا سعاز نبرو بايداب غيرا نابزي ولا تانكتات مدافع نابزي خادمه كاخيلي إذا بوجن دعسر شدشتن بوجن سوسان حدا دنبر عقمجن فتي صليو كل من قد يقولون بس غيرن عيداب كدي بخيليو جن إذا كخيدة دخل أكون بس ما تقعد كاي سلزلو فتي صليو نخبكوب كابكوب كان نفعبت راح حسب دخل كم سلزخانة كل زعمتها تزي دحر اتقند جنبار نقفاز سلزة كور زنادو نقفاز سلزخانة تارجتو زبز حصوارو أبز حدا ينيرو أبز خوين مدافع نقفا دبدب أبز بعل دندن دبدب حرينا نقول لزيتات أبزي حدا ينيرو أب حدا يسلزي نبره إذا عقمزي إذا أب بلعلي دولة يمانة سقام دولة قوبتات إذا نايبع الأنبا إذا برغت قوبتاتيو إذا نحرتت برغت قوبتاتيو أب عميق قاسي دولة نسو إذا خليت قوبتات إذا تحيس كاي فتي صليو تخيلوا نفعبتي خادم دخل نفعبت كهدم سلزلو كالي كتصبيت خيل هاي نبران كم علامة إذا خسر إذا أنت دعاتي خايو كهدم كم دكيل فلوت أنت سحيت كايو خادم يتهاريم كايو جن يلا نوصلون سلزي نزا خسر إذا أو أبتجبر فتنة عوت سلزي نبرت متنكنياتات عوت راح سلزي كايدن سألي أبزي حني قمو بمولو أبزي نبرة نافا فقاعد حلم زنبرو أسوار المدافعن أبزي حني قم عليه سلزي نابزي خنمصو كم تارجت نسي بزي متيخا بزي أربازي أخدم ناو خنطبطو مخنا رديتي مسرح እቲ ንማሕረርቲ ክብኮብ ከም ዘሎ ዘስተውዓለ መግዛእታዊ ሰራዊት ኢትዮጵያ ግን ሳድ ዓድሹሩን ደይቡ ንገስጋስ ህዝባዊ ሰራዊት ከዓግት የብምባል ታንክታቱ መዳፍዑ ረሻሻቱን ስንቅን ተተኮስትን ዝጻዕና መካይኑን ሰሪዑ ናብ ክሳድ ዓድሹሩም ይምሪሑ ተን ታንክታትን ካልእ ከበድቲ ብረትን ኣብ ክሳድ ዓድሹሩም ንምዕጋት ዝጓያ ዝነበረ ኣሃዱታት ህዝባዊ ሰራዊት ነታ መራሒት ታንክን መዳፍዕ ተሰኪማ ዝነበረት ተሽከርካሪትን ዝሃረመን እታ ጽርግያ ተለኩታ
سلالعة ملاخ صببا خرعه لبي عجيبا سراب عنبسا قبل الزيت قرن تحسكايو لبي كيا نغلي قبل الزيت قرن تحسكايو لبي كيا نغلي قبل الزيت قرن تحسكايو لبي كيا نغلي مسكر يا خساد عاد شروم نادى واستقبر الله عباي حلو عاك زبا سبيع عدا هايك السلالعة عبد المدى مسكر يا خساد عاد شروم نادى واستقبر الله عباي حلو عاك زبا سبيع عدا هايك السلالعة عبد المدى عبد زبا سبيع دايك السلالعة عبد المكة عبد زبا سبيع دايك السلالعة عبد المكة إذا بمولو عمنا يتصلي بزي تقول كيتو نجنا في عبت كدي بمو أبى في عبت أبزنا كساد عبد شروم كوينو كلاخل يتمدبون يرو أبكم زعينة قعزة إذا بزي مصزنا ور ميكانيز نزاخ ساد زيا بتانكتات يغنى على مالتيو أبتستخايدة تخسقاني نحنتي بيم دسعانتن نحنتي تانكن هنا تهرما مالتيو ميكانيزم سارمون إذا ترجع زيا عاد شروم بيمان بتسقام كتحلف الله يتخلناها كساديا نسقام تبلكا تصدفيو نيمان تبلكا خا غوبايو نسقام غوبايو نصلاي مالتي نمبراقو نابزخ اني تصدفيو زخونه ነገር ገበራከልኒ ስለዚህ ተን በድሕሪ ዝነበራ መዳፍዑ ዲዩ ታንክታቱ ዲዩ ረሻሻቱ ዲዩ በሙሉ ዘቀዳመይቲ ታንክን ቢኤም እንደ ሓዛ ስለዚ ዓጾ በሙሉ ኣብዝ ክጽፍጽፍ ክኢሉ ማለት እዩ ታንክታቱ መዳፍዑ ዋላ መካይኑ በሙሉ እዚ ሓደ ዓቢ ኮለኛ ድታዓክተ መስሉ ማለት እቲ ሓያል መጽናዕቲ ተኻሂድሉ ዝሰላሰል ዝነበረ ንሰራዊት ጸላኢ ናብ ዓድ ሹሩም ብምኹብካብ ንምድምሳስ ዝቐንዐ ስርሒት በቕዓት ተጋዳላይ ብዘጉልሐ ዘደንቕ ፍጥነትን ውሕልነትን እዩ ተፈጺሙ مرأي بقعت نايتي تجادلای نعمت إذا تانك زيا توكيسون ولا زلنا سحيتوان تزخون تنبوباتات تل أصنعي تزيكون تلما ميدو تزيكون اتمياو بقعت تزيتريو أم تفصمت سلازت مياو تجادلای أتري ونبر ملكتنا يحيز ونبر عتيق ونبر نياسوار ملكتنا تيا حزباو جنبارس كموسي سعرو أبسبي بوتا أكيبو كموسيت كايد صنحه سلطنان لممدن توفاينت نايتي تغادلاين نذاتان كزيا بتاس تدلي تعلمان غزين ابوت الكع كيس حتى تاريمات اتن عين العلي عين تحت زغنا مكاين صلاي بب عينتو تتكوست زعنا سلازنبرا حيالو خاباتن بتن توقيعن زبارع زنبرا تلخخما قلدما بدبداب نفرت كينات سرعه درب قاصيلن تي حبن صلاي زنبره مكانايز برغيد 19 مس كل اصوارو اكساد عد شروم هلاويو حقيقو ابزد نبره اب جنبار دنبره مالتيو بمولو بزي نايقامچو استمارخان 19 تانكتاتن كلا اصوارن ازي بعد شروم استعصون كوينو حدا حنت بزيك از حنت تانك بزي از حلفت بمولو ازيا تختيرو يترف مالتي ندد استرفه بيتزوا جنباريات مالتي تين شعت عامتات مملأتا اب جنبارنا افانا فعبتنا عسكرو زنبره سراويت صلاي مس كله زنبره باللچان لتخبابون كم كبدي يدوكا زفلطون تنبرن اب صرغي عد شروم بود كوردني يلو اي حسبن تاصرغي اصم سلازي فم وتادراو اسستناي ኢትዮጵያ ናብለ ታጽርጊያ ጎልጎል ነርተ ተዝኸውን ትቦታ ሕጅት ስትራቴጂ ንብለ ዘለና ህዝባው ግንበር አበይ ክሕነቃለው ካ ይተፈሪጥ ማለት እቲ 10 ሰብ አሲሩ ካ ሰሓተ ካ ልክ ዓባ አሃር ማሎ
ኢትዮጵያ ቶም አዘስትና የሰራዊት ኢትዮጵያ ግን እዛ ቦታ እዚኣ አብዋን ኩናት እንታይ ከተምጻሎም ትኽእል አይሐሰቡላን አብጎልጎል ተፈጺማት ትነብር ወይ ካለ አማራጭ ጽርግያ ነርተ ዝኸውን እኮ ንዓዲ ሽሩን ፍጻሜ እኮ እንታይ ምኾነ ካለ ታሪኽ ምኾነ ማለት እዩ ከም ፍጻሜ ስለዚህ እቶም ወታደራዊ አዘስትና ኢትዮጵያዊን بمسرة مورالهم منفسهم تدخل مثل الزنبرة بتزحلف في شلتنا ورارات نازخ خمسة عينات في الساميتات كحسبوا عقمي لن تي أتكروين قد حكي خنزارب نتوخينا سرقيا عاد شروم تزيت نبرون سلائي مسعرو أم بهم ترفون وتهدراو عيني خرقن كولوغن دحر عوض سرحيت عاد شروم نادو أبكعيون هذا جنبارزي كم جنبار نخندم صوت جمنا نجار كم زيله ملو متمان جرناين عتيناه بو مسارات كاني أربعين شمان تنسعات تدم سيسو خن بالنخل أربعين شمان تنسعات تينا عد شروم معصاوي مزيو كم 265 كيلومتر فحل زنبرة حيلنا يسأل أي بسبب بوتا قبل كذا سلذي عد شروم نتبع مغير خينا مالتي عد شروم تزيه له خمس بلاد له صليا خمس قالنا بلاد لنا ولا تزين بركودر قمص عريت رفودي بخل ملك عقل متساري بخمو عينت قلت أفن مخابت هزبا جنبار زحازو زحنصوص ربحة مغنياتو أفتح نصاتنا أبنت استراتيجية نصورات ممرخ زبل كم حد عبي استراتيجي نيرنايت خينات إذا استراتيجي زخات هاري مالتي 230 شعي تماريخو بيم 21 شعي تماريخو سلذي إذا استراتيجي 230 ممرخو بيم ممرخو خان زغصل وتهدراو سرحيت أزي حقاز نيرو نميزان حيل خاء أما ذابيلو مالتي سلذي كساد عد شرون كنم لخلنا خم في الصامي كم زي نتب مغيرة يعني تي كينات بملو سبعي تي سرحيت تودي مالتي تدحريز قصله تسرحيت قصل سلز نبرو إيه نادو دحري قصل أو تدم سيسي تعلم خابي تحرم مالتي سلالعة ملاخ صوبا خرعي لبي عجيبا سراب عنبسا بمر زيت قررت حسكايو سراويتنا دو إز معصاو صرغيا عاد شروم نسراويتو طراي زيكونه نمكانايزد ህዝባው ግንባሩን ስለዛዓጹ ገስጋስ ህዝባው ሰራዊትና በፍዓበት ዝተዓናቀፍን ዝዱንግን መስይልዎ ነይሩ ስለዚ ድማ እቲ ካብ ዝተፈላለየ ቦታ ከምልጥ ዝኻለ ኣጋር ሰራዊት ደርግ ምስቲ ብሄሊኮፕተራት ተጓሪቱ ዝኣተወ ሓደ ብርጌድ ዝኣክል ረዳት ተዋሂዱ ኣብ ከባቢ ኣፍዓበት መከላኸሊ መስመር ክምስርቱ ሃቂሙ እንተኾነ ፈጺሙ ዘይሓሰቦ መጥቃዕቲ እዩ ኣጋጢሞ على 18 نايمشت 10 مستعصوه اتي نحنا ميكانايزدوين تعصينيري جن بزي منجدي سلاز نبرنا قال عقمنا ايت ميكانايز بفلا از بس تسليف النبر ميكانايزد ندحري تمليسو بزينا مفقر قليل مصيو بمبراء نفعبت كم زاتو سلاز تجبره علات 10 تشعت نغو بنغو افعبت تاتي مالتي علات 10 تشعت نغو أبزي تخصي خون سلا حجي جنا يتودبن اتخابز ده حلفة ده هذا ما عزازي تباتاتيني جلو السراوي تباتاتيني زلو نزن كنت فرند بحاليلن أبي الله عزازي أبي الله ترى أي فلتني كم سلزغنا أبزي تانكتات أتين تخصي مش جمرة أفعبت أتودبل 70 مرة تخيلوا نقلها متيد ما جميرو سراويت نادو زيكا وحدات تبتاتينوم بخندي صبابا كاب مصواع كساب كرن ناب زلو معسكرات زبصحو كم زلو يطفيوم بمفراس جنبار نقفان متحزف عبتن ما اليا زي بلو كبرت اصوارن كال انغديفكا كم 230 ملم مدافع بيم 21 تونچفت روكيتاتن زامسله استراتيجياوي اصوار نفلما غزي اب ايد حزباو سراويت حرنت ايرترا اتيوم درك حيلو تداخمو حزباو جنبار بنصارو እንደ حيل መጺ ስልት ኺናት መሊኹ አጽዋራት ወኒኑ አቅሙ ሰቡ ደሊቡ ስለዚህ ናዶ ክንብል ከልና አገዳስነቱ ታይ ሓደ ምርግጋጽ ናይ ህላወይ ነይሩ ናይ ቲ ግንባር ናቅፋ ምርግጋጽ ናይ ህላወይ ድሕሪ ምድምሳስ ናይ ናዶ እዚ ክመጽ ከሎ ድሕርቲ ዝሓለፈ ምርብራባት ከዓ ነጥብ መቀየሩነት ብረታው ቃልሲ ማለት ናጽነት ኣብ መቀለጣፍን ነትርሱዕ ሕቶ ናይ ኤርትራ ኣብ አህጉራዊ አጀንዳ ነመቅማጥን ከዓ ወሳኝ ወርክቶ ነይሩ ማለት እዩ نزي نادو مدفع مالت نايدر قطفات دحر نادو سيكونا تابقعي نيرو انت سيلكا
እንተኾነ ለልካ ድግበር ፈተነ ተኾይኑ ተዘይ ኮይኑ ናደው ምስተደምሰሰ ደርጊ ካልእ ሓስብ ነይሩ ወንበር ድሕሪ ናደው ነፍዓበት ከም ልሳዲ ንዓስብ ባፅዕን ናፋ ክምለስ ድዩ ካልእ ሓድሽ ሓይሊ ፈጢሩ ንህዝባዊ ግንባር ክምክት ኢልካ ይብልና ሓደ ኣብቲ ሞራል ሰራዊት ህዝባዊ ግንባር ሰማይ ክስቀል ከሎ ሞራል ናይ ፀላኢ አንቆልቁል እዩ ኣብ ኣፅዋር ካብቲ ዝነበረና ትሑት ኣፅዋር ናብቲ ዝለዓለ ስትራቴጂያዊ ኣፅዋር ደይብና ኢና ቦታ ከዓኒ ኣበይ ዝነበርና ሰፊሕ ቦታታት ተቆፃፂርና ኣብ ደገ ኸረን መፂሕና ድሕሪ መስመር ከም ድላይና ክንጋላበጥ ብምብራቅ ውን እዚ ክሳብ በዓል ሽዕብ እንዳተንቀሳቀስና እቲ ግንባርና ኣዝና ኣፅቢብና ናብ ኩሉ ዓቕሚ ውፅኢና ክንተዓፃፀፈሉ ወይ ከዓ ክንንቀሳቀሰሉ ንኽእል ኩነታት ይፈጢርልና ማለት እዩ ስለዚ ደርጊ ድሕሪ ናደው ኣብ ቅዒ ነይሩ ኢኻ ክትብሎ ትኽእል ሓደ ብመሰረቱ ነቲ ሚዛን ወታደራዊ ሚዛን ሓይሊ እሱ ማዛቢሉ ናደው ፍሉይ ዝገብረኮ ኣብ ውሽጢ 26 ዓመት ናይቲ ብረታዊ ቃልሲ ንዕኡ ዝኣምሰለ ወታደራዊ ፍጻሜ ኣይተፈጸመን ዋላ ፍሽለት ሻድሻይ ወራር ዋላ ፍሽለት ናይ ካልኦት ብኣገዳስነቶምን ብኣበርክቶኦም ነቲ ቃልሲ ኣብ ምቕፃል ዓብዪ ነገር ነይርዎም ንፀላኢ ብኩሉ ነገር ናይ ምስዓሩ ብሞራል ብኣፅዋር ብሞትን መምራኽን ናይ ላዕሎት መኮንናት ሃስያ ዘውረደሉ ግን ናደው እዝ ፀላኢ ኮነ ካልእ ግዳማዊ ሓይሊ ብዘይተፀበዮ መገዲ ኣብ ውሽጢ 48 ሰዓታት ፈጺሙ ምስተደምሰሰ ሓያሎ ተመራመርቲ ታሪኽን ጋዜጠኛታትን ኣብ ታሪኽ ሰውራዊ ቃልስታት ዓለም መዳርግቲ ዘይተረኽቦ ዓወት ክብሊኦም ተሰማሚዖምሉ እቲ ሓደ ከም መዘና ዝጥቀስ ዓወት ቪየትናማውያን ኣንጻር ገዛኢ ሓይሊ ፈረንሳ ኣብ ዴም ቤን ፉ እውን እንተኾነ ብሓያሎ መለክዒታት ክዳረግ ዝኽእል ኣይኮነን ማለት ዴም ቤን ፉ ኣብ 55 መዓልቲ ክድምሰስ እንከሎ ናደው ኣብ 48 ሰዓታት ይጠፊኡ ብብዝሒ ሰራዊት እውን እንተኾነ ፈረንሳውያን ኣስታት 6000 ቪየትናማውያን ግን ልዕሊ 50,000 ነይሮም ብስፍሓት ከባቢ ናደው 165 ብ9 ኪሎ ሜትር ተዘርጊሑ ነይሩ ዴም ቤን ፉ ግን 16 ብ7 ኪሎ ሜትር ስፍሓት ነይርዎ ከምቲ ዓወት ዴም ቤን ፉ ንመግዛእቲ ፈረንሳ ኣብ ቪየትናም ከም ዘብቃዕ ዝገበረ ምድምሳስ ናደው እዝ ድማ መግዛእቲ ኢትዮጵያ ኣብ ኤርትራ ከም ዘብቅዕን ናጽነት ኤርትራ ርጉጽ ምዃኑን እዩ ኣበሲሩ ኣብቲ ዝባሰብዕ ዕዳይካ ስላሊዓ ዓወት ልማካ ኣብቲ ዝባሰብዕ ዕዳይካ ስላሊዓ ዓወት ልማካ ድሕሪ ምድምሳስ ናደው እዝ እዝንን ዓይንን ዓለም ተኸፊቱ ጉዳይ ኤርትራ ከም ዛዕባ ተላዒሉ ክዝተየሉ ጀሚሩ ሓያላን ሃገራት ፈትየን ከይፈተዋ ኣብ ጉዳይ ኤርትራ ናይ ፖሊሲ ለውጢ ከተኣታትዋ ተገዲደን ታሪኽ ኤርትራ ከም ሓደ ርሱዕ ታሪኽ ከም ሓደ ክልዓል ዘይግብኦ ነገር እዩ ነይሩ ፍጻሜ ናይ ናደው ምስ መፀ ናደው ምስ ተደምሰሰ ግን ተዓወት ከም ዘይተርፍ ናጽነት ኤርትራ ከም ዘይተርፍስ ርጉጽ ኮይኑ ማለት ድሕሪ ምድምሳስ ናደውስ ንህዝባዊ ግንባር ዝኸልኩላ ሓይሊ የለን ማለት እዩ ናይ ዓለም ንኤርትራ ጓሲዋ ዝሓልፍ ነበረ ንጉዳይ ናይ ኤርትራ ንዓወት ናይ ናደው ከም ኣብ ጋዜጣታት ይኹን ኣብ መደበራት ሬድዮ ይኹን ኣብ ቴሌቪዥናት ይኹን ከም ኣርእስቲ ክልዓል ጀሚሩ ማለት እዚ ሕጂ ሓደ ዓብይ ዓወት ህልውናኻ ክፈልጥ ጀሚሩ ለዓለም ማለት እዩ ሕቶኻ ክፈልጥ ጀሚሩ ንሕቶኻ ሕራይ ንብን ክብሎ ሓደ ነገር እዩ ህልውናኻ ግን ክፈልጥ ጀሚሩ ተዋሓደቲ ዓለም ማለት እዩ The EPLF regards the capture of 3 Soviet officers in the battle for Alphabet as a major advance. They say they haven't decided what to do with them yet and they're still being debriefed. They're not prepared to let us film them at this stage, but it's clear that they're hoping this development will force the Soviet Union to look again at the situation here. ዓወት ግንባር ናቕፋ ማለት ምድምሳስ ናደው እዝ እምበኣር ንወለዶ ዝተርፍ ሓወልቲ ዝሓደገ ሓበን ኤርትራዊ ሓርነታዊ ቃልሲ እዩ ጎብረል ዘይትቁረን ትሒዝካዮም ደፊካያ ናኽሊል ጎብረል ዘይትቁረን ትሒዝካዮም ደፊካያ ናኽሊል ምስክር ያ ክሳድ ዓዲ ሽሩም ናደው ዝተቐብረላ ዓባይ ሕሉም ኣብቲ ዝባን ሰሚዕ ዕዳሃይካ ሰላሊዓ
عوت لمكة مذكر يا غزاد عد الشروم نادوا استقبر الله عباي حلوم عبد زباد سميع هذا هيك السلالعة عوت لمكة عبد زباد سميع هذا هيك السلالعة عوت لمكة عبد زباد سميع هذا هيك السلالعة عوت لمكة